بسم الله الرحمن الرحیم قالوا إنا تطيرنا بكم یقینا منگ بدبالینی سپتا سباندی لئن لم تنتهوا کچرتا من نشوی تاسو لنرجمنکم خامخا پا گٹو بولو تاسو لرا وليمسنکم او خامخا او برسی تاسو تا مننا د طرف زمونگنا عذاب علیم عذاب دردناک قالوا دی طائرکم بدبالیستاسو ماکم بتاسو باندا این ذکرتم کچرتا نصیحت کولشی تاسو تا نو انکار کوئی تاسو بل انتم قوم مسرفون بلکہ یہی تاسو یو قوم زیادے کون کی وجا من اقصى المدینة اوراغ دا آخوا دا خارنا رجل یسعى یو سڑے چی منڈی والی قالا ویوی یا قوم اتبعوا المرسلین وکوم زما تابداریو کئی دلی گلو شو اتبعوا تابداریو کئی من داغچا لا یسلکم چی نغوالی استاسونا اجرن سمزوری وهم محتدون او دیدی پسملار وما لیا لا اعبد اللذی او صدی مالرا چی زی عبادتو نکم دا غزات فطرنی چی پیدا کڑے یم زا ویلی ترجعون او دی اللہ تبا واپس شمام اتخذو من دونی آلیتن آیا اونی سمزا ما سوا دا اللہ نا نور مددگاران ای یوردن الرحمنو کو غوالی میروبان ذات بزر انس تکلیفا لا تغنی عنی نو نشی لرکول زمانا شفاعتم شپارس دی شیئن سشے ولا ینقذون او نبخلاص کی مالرا انی ذل فی ضلال مبین یقینا یم بزا پا دغا وقت کی خام خواب گمراہ اخکارا کی انی آمنتو یقینا ما ایمان روڑے دے بربکم پربستا سبانی فاسمعون نواوری زما اعلان قیل ادخل الجنتا اویل شدتا از جنتا قالا ویوی یا لیتا های ارمان قومی چی کوم زما یعلمون پویدلی پدی مسئلہ باندی پخوند دی مسئلہ باندی بما په سبب دای غفر علی چې بخنه وکړه تا ربی رب زما وجعلنی من المکرمین او وی ګرځولم زه د عزتمندو نام